شفتك خرجت تحت جناحي، انت خرجتي على طوعي. علاش كذبت عليا؟ استنيت هذا النهار ب10 عينين اللي نرجع نغني فيه في القصبة بين أحبابي وناسي. على بالي راح يعجبك الحال. زهرة. راني حابة نكون فنانة كيفك وصوتي يوصل لكامل الناس. كون قبلت نخيط لهم لبستهم ماشي خير، باش راح نخلص حبوا يفقروني ولاد الحرام. رجعت نحشم نقول هذا خويا ولد بن عمار اللي ضحى بحياته على جال البلاد. أنا فرحت لك وعاونتك حتى نلتي واش كنتي حابة. راني حبيتك توقفي معايا. طفلة خيرت طريقها وأنا عاونتها. انا نعرف وش اللي قدمتي. رانا حابين نعرفوا الوقتاش نقعدوا هكذا ساكتين ومكتفين. اذا انتم راكم قابلين بالشيء اللي راه يصرى، حنا ما راناش قابلين. بخرتك بالملح والجاوي. ايش فاهم مليح، ما وقفتيش معايا في محنتي، دخلتيها غالية. فاطمة. Que feriez-vous si vous recevez l'ordre demain d'exterminer ces Arabes définitivement? Je l'exécuterai, mon colonel. À partir de cet instant, je ne suis plus votre représentant du bureau arabe. اللوم عليا أنا اللي سمحت في فاطمة بنتي ورفدت وليد الناس عوض ما نحطها تحت جناحي، قضيتها بظهري. رديتك للا فاطمة وجبت لك لوبيرا تغني فيه، وتوا كبرت ورجعت طرت فيا. Cette histoire est loin d'être finie. Vous allez le payer. Vous allez le payer très cher. هاد الحكاية صرات نهار اللي ضربوا الفرنسيس المدينة، صح ولا راني غلطة؟ ملي دخلت حياتي تبدل كلش. أنا نوري لها القفازة على قانيها. كاين رجال واقفين على البلاد، جاء الوقت باش تلحقهم، لازم تعرف تتصرف. الناس كامل راهي تهضر على القور اللي مات، وانت راك ما تروح هربان. كوش انت هو سبب هاد الحكاية.